پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ نیمگا آصف زرداری ءِ تپنگ ءِ بیہار ءَ ہچ اوپار نہ کنیں، آصف ءِ سرا ڈرون کیمرہ ءِ ارش ءِ پٹ ءُ پول کنگ بیت۔ I S I ءُ اے دگہ ایجنسی ویل ءِ پٹ ءُ پول ءَ بکناں۔ عمران خان ءَ مارا بیہار مداں، آئی ءَ گوں ہما کنیں، آئی ءِ پدریچ یات کاں۔ ما تپنگ ءَ ہچ کارمرز نہ کتگ ءُ ما تپنگ ءِ کارمرز کنگ ءَ زانیں۔ مئے گوما سیاست بکن، سیاست ہرچی کسی حق ایں، ما تئی بیہار ءَ چہ نہ ترسیں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ گل ءِ سینئر راہشون دیوان، دیوان ءَ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ شور ءُ صلاح کنگ بوتگ۔ گوں اتحادی گل ءَ گند ءُ نند ءِ بابت ءَ ہم گپ ءُ تران کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ من انچیں پلانے جوڑ کتگ کہ اپوزیشن نہ زانت کہ آئی ءَ گوں چے بوگی ایں کہ تحریک عدم اعتماد ءِ بے سوبی ءَ پد درستانی حساب ءَ برابر کناں۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن وتی شوق ءَ پورا بکن، عمران خان ءَ پدا باج بارت۔ ہارس ٹریڈنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ اسپیکر ءَ واک ءُ اختیار دئیگ بوتگ۔ اسپیکر ءِ اختیار ءَ کس چیلنج کت نہ کنت، اپوزیشن ءَ 172 باسک آرگی۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی انجام ءَ سر انت، پمیشکا بازاری زبان کارمرز کنگ ءَ انت۔ عمران خان دیم بیت ءُ مقابلہ ءَ بکن۔ چوشیں زبان کارمرز کنگ ءَ بند بکن، آ وت ترس ءُ بیم ءِ آماچ ایں ءُ دگراں دز ءُ ڈنگ گوشگ ءَ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا آرڈیننس ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ پیکا آرڈیننس ءِ بابت ءَ اٹارنی جنرل خالد جاوید خان ءَ گوشتگ کہ پیکا آرڈیننس ءِ آہگ ءَ پد ما زانتگ کہ اے قانون رد کارمرز کنگ بیت۔ اگاں منی گپانی سرا عمل درآمد کنگ نہ بوت، گڑا اے کیس ءِ دفاع نہ کناں۔ سپریم کورٹ ءَ 2013 ءِ گچینکاری ءِ دھاندلی ءِ بہتام ءَ ایاز صادق ءِ درخواست ءِ سرا عمران خان، نادرا ءُ الیکشن کمیشن نوٹس داتگاں۔ 2013 ءِ لس گچینکاری ءِ این اے 122 ءِ دھاندلی ءِ بہتام ءِ معاملہ ءَ ایاز صادق ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ پاکستان مسلم لیگ کاف ءِ سروک چوہدری شجاعت حسین ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ آصف علی زرداری ءَ چوہدری شجاعت حسین تحریک عدم اعتماد ءِ بابت ءَ دزبندی کتگ۔ کاف لیگ ءَ گوشتگ کہ ملکی نفعانی ہاترا فیصلہ کنیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ سرکار ءَ کورونا ءِ وبا ءِ نیام ءَ معیشت ءِ رکینگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ بوتگ۔ پاکستان ءِ معیشت نوں مھکم بوان ءُ دیمروئی کنگ ءَ انت۔ ملک ءِ معیشت ءِ گہتری ءِ واستہ مالیاتی مینجمنٹ ءِ واستہ ترندیں گامگیج زرتگ۔ سرکار ءَ کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ درگت ءَ بازیں جنجالانی دیمپانی کنگ کپتگ۔ وڈھ ءِ نزیک ءَ کاکا ہیر ءِ دمگ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ دو مردم بیران ءُ دو سک باز ٹپی بوتگاں۔ لاش ءَ وڈھ اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ٹپی بنداتی طبی کمک دئیگ ءَ پد خضدار اسپتال ءَ برگ بوتگاں۔ بیران ءُ ٹپی بوتگیں مردمانی سیادی چہ قلعہ عبداللہ ءَ گوشگ بوگ ءَ انت۔ نیپرا ءَ I am F ءِ شرطانی سرا لین ءِ نیاد ءَ یک یونٹ ءِ سرا 95 پیسہ گیشی ءِ فیصلہ کتگ۔ اے درگت ءَ بنجاہی سرکار سہی ءُ سرپد کنگ بوتگ۔ منظوری ءَ پد نوٹیفکیشن شنگ کنگ بیت۔ دستاویز ءِ ردا لین ءِ بنیادی ٹیرف ءِ کساس 53 پیسہ گیشی کنگ بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیسانی شرح 1.1 درسد ریکارڈ، گوستگیں 24 کلاکانی نیام ءَ چار نادراہ بیران۔ کورونا وائرس ءِ سبب ءَ 639 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,291 ءَ سر۔